رامىزان يازمىلىرى. تۆتىنچى باب. قۇرئان ئېيى رامىزان. بىرىنچى بۆلۈم. قۇرئاننى يۈزەكى ئەمەس، يۈرىكىدىن چوڭقۇر چۈشىنىپ ئوقۇش. رامىزاننىڭ ئۇلۇغلۇقىدىن ھەر مەھەللىدە قۇرئان مۇقابىلىسى، يەنى بىرى ئوقۇسا، يەنە بىرسى كىتابقا قاراپ ئاڭلاپ بېرىش باشلايدۇ. ھەر تەرەپنى قۇرئان تىلاۋىتى قاپلايدۇ. شەيتانلار باغلىنىدۇ. شۇنداق، شەيتانلاركى توپ-توپى بىلەن باغلىنىدۇ. كۆرۈنىدىغان، كۆرۈنمەيدىغان، ئىنسان سىياقىدىكى، گالستۇك تاقىۋالغانلار، تاراتقۇلاردىكى، گېزىتلاردىكى، پۇقرا سىياقىدىكى، رەسمىي ئورگانلاردىكى ھەر خىل شەيتانلار باغلىنىدۇ. خەلقىمىز قۇرئان ئوقۇشنى يېڭىدىن ئۆگىنىشنى يۈزىدىن ئوقۇش ياكى يۈزىگە قاراپ ئوقۇش دەپ ئاتايدۇ. بۇ چىرايلىق ۋە دەل جايىدا ئېيتىلغان سۆز. قۇرئاننى يۈزىدىن ئوقۇش ئاتالغۇسى يادا ئوقۇشتىن پەرقلەندۈرۈش ئۈچۈن ئىشلىتىلىدۇ. دېمىسىمۇ، يادا ئوقۇش قاراپ ئوقۇشتىن ئەۋزەل. شۇنداقتىمۇ يۈزىگە قاراپ ئوقۇش ھېچ ئوقۇمىغاندىن ياخشى. ئەسلىدە ھېچ ئوقۇمىغانلاردىنمۇ تۆۋەن تۇرىدىغانلار بار. ئۇلار قۇرئاننىڭ جېنىنى ئوقۇغانلار. يەنى ئەرزىيەت يەتكۈزگەنلەر. ئەڭ رەزىل كىشىلەر دەل مۇشۇ قۇرئانغا قارشى ئىسيان قىلغۇچىلار. ئاللاھ ئۇلارنىڭ شەررىدىن ئۆز پاناھىدا ساقلىغاي. بۇ ئاتالغۇنى ئىشلەتكۈچىلەرنىڭ كۆپىنچىسى بىلمىسىمۇ، بۇ يۈزىدىن ئوقۇش ئۇقۇمى مەنىسىنى چۈشەنمەي تۇرۇپ ئوقۇشنىڭ ئەڭ ئاددىي ئىپادىلىنىشى. ئەسلىدە، چۈشەنمەستىن ۋە قۇرمۇقۇر ئوقۇشنى يۈزىدىن ئوقۇش دېسەك، ئۇنداقتا ياد ئوقۇشنى نېمە دەيمىز؟ ئۇ تېگى-تەكتىدىن چۈشىنىپ ئوقۇش ئەمەس، يۈزەكى ئوقۇش بولىدۇ. قۇرئان ۋەھىينىڭ تۇنجى ئەمرى بولغان ئوقۇ بىۋاسىتە ئەسلەشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرسى سىزگە «ئوقۇغىن، چۈشەنمىسەڭمۇ ھېچنېمە بولمايدۇ» دېسە، ئۇنىڭ چىرايىغا «سەن ساقمۇ؟» دېگەن مەنىدە ھەيرانلىق بىلەن قارىمامسىز؟ ئۇنداقتا مۇنداق بىر ئىشقا ئاللا بۇيرۇمدۇ ئىنساننى؟ قۇرئاننى ئوچۇق قىلىپ ئەرەب تىلىدا نازىل قىلغانلىقىنى ئاللا بايان قىلىۋاتىدۇ. ئەرەب تىلىدا نازىل بولۇشى ئوڭاي چۈشەنسۇن دەپ ئىنسانلار ئىشلىتىۋاتقان بىر تىلدا نازىل قىلغانلىقىنى ئىپادىلەيدۇ. قۇرئاننى پات-پات مۇبىن، يەنى ھەم ئوچۇق، ھەم چۈشىنىشلىك، ھەم ئوچۇق بايان قىلغۇچى سۈپىتى بىلەن چۈشەندۈرگۈچى ئاللاھتۇر. قۇرئان ھەققىدە چوڭقۇر تەپەككۇر قىلمامدۇ؟ دېگۈچى ئاللاھ. قۇرئاننى تەپەككۇر قىلغۇچى قەۋمىگە ھەدىيە قىلغۇچى ئاللاھ. پات-پات، ھەقىقەتەن، ئازغىنىسىدىن باشقىسى قۇرئان ئۈستىدە تەپەككۇر قىلمايدۇ، دەپ ئاگاھلاندۇرىدۇ ئاللاھ. يۇنۇس سۈرىسى 100-ئايەتتە پىكىر يۈرگۈزمەيدىغانلارنى ئاللاھ ئازابقا گىرىپتار قىلىدۇ دېگۈچىمۇ ئاللاھ. يۈزىدىن ئوقۇش ئاتالغۇسى ماڭا تۈركچىمىزدىكى يۈزىگە قاراپ كۈلۈپ قويۇش دېگەن تەمسىلنى ئەسلىتىدۇ. ھەققىڭىزدە ياخشى نەرسىلەرنى ئويلاپ قويمايدىغان بىرى، سىز بىلەن يېقىن ئەمەس بىرى سىزگە تەبەسسۇم قىلسا، بۇنى ماڭا كۈلدى دەپ ئاتايسىز. يۈزىدىن بولغانلار يۈرەكتىن بولمىغانلار بولۇپ، سەتھىي، يەنى يۈزەكى ئىپادىسىنىڭ ئورنىغا ئىشلىتىلگەن يۈزەكى كەلىمىسى، يەنى چوڭقۇر بولمىغان، ئەگەر تېگىدىن قازاي دېسىڭىز، شامالدا سورۇلۇپ كېتىدىغان مەنىسىنى ئىپادىلەيدۇ. قۇرئاننى يۈزىدىن ئوقۇشمۇ قۇرئانغا قاراپ كۈلۈشكە ئوخشايدۇ. قۇرئان بىلەن بولغان مۇناسىۋىتىنى چوڭقۇرلاشتۇرماقچى بولغان مۆمىنلەر مۇقابىلە ھەرىكىتىنى يۈزەكى ئوقۇش بىلەنلا بولدى قىلمايدۇ. ئويلاپ بېقىڭ، خانىم-قىزلار ھەر رامىزان مۇقابىلە ئوقۇيدۇ. بەزىلىرى بۇ ئىشنى 10 يىلدىن بۇيان، بەزىلىرى 20، 30، ھەتتا 40 يىلدىن بۇيان داۋاملاشتۇرۇپ كېلىۋاتىدۇ. بۇنچە يىلدىن بۇيان قۇرئاننى يۈزىدىن ئوقۇغان بۇ خانىملار ئۇنى تېگىدىن چۈشىنىپ ئوقۇشقا ئىنتىلمىگەن بولسا، قۇرئان ئۇلاردىن رەنجىمەسمۇ؟ يەنى دائىم قۇرئانغا قاراپ كۈلۈپ قويۇپ، بىر قېتىم ئىچىگە، يۈرىكىگە قاراپ كۈلمىسە، يىراقتىن تونۇشقان قۇرئان بىلەن مۇناسىۋىتىنى چوڭقۇرلاشتۇرمىسا، ئۇنىڭ بىلەن يېقىن مۇناسىۋەت ئورناتمىسا، يۈرەكتىن تونۇشۇشنى سىناپ باقمىسا. قۇرئاننى چۈشىنىشكە تىرىشىش، ئۇنى تېگىدىن ئوقۇش، ھەتتا يۈرىكىدىن ئوقۇشقا تىرىشقانلىق بولىدۇ. ئاللا كەلىمىلەرنىڭ قەلبىگە مەنالار يەرلەشتۈرۈلگەن. كەلىمىلەرنىڭ قەلبىگە نازىل قىلىنغان مەنالار مۆمىن ئىنسانلارنىڭمۇ قەلبىگە نازىل بولۇشى كېرەك. بۇنىڭ ئۈچۈن قۇرئاننى يۈزەكى ئوقۇش كۇپايە قىلمايدۇ، چۈشىنىپ ئوقۇش شەرت. قۇرئانغا قاراپ كۈلۈپ قويغۇچىغا قۇرئانمۇ كۈلۈپ قويىدۇ. قۇرئانغا يۈرىكىدىن چىقىرىپ تەبەسسۇم قىلغان كىشىگە قۇرئانمۇ يۈرىكىدىن تەبەسسۇم قىلىدۇ. ئېغىزىنى ئېچىپ سۆزلىگۈچى ئۆزىنىڭ چۈشىنىلىشىنى ئۈمىد قىلىدۇ. گۈلنىڭ پورەكلەپ ئېچىلىشى، بۇلبۇلنىڭ سايرىشى، قوزىلارنىڭ مەرىشىمۇ بىر مەنىگە ئىگە. يەنى مەلۇم مەنىنى ئىپادىلەيدۇ بۇلار. كائىناتتىكى ھەر نەرسىنىڭ ئۆز ئالدىغا بىر مەناسى بار. ئۇنداقتا ئىلاھىي ئاۋازنىڭ مەنىسى بولماسمۇ؟ ئاللا ئەھمىيەتسىز ئىشلار بىلەن مەشغۇل بولۇشتىن خالىي. ۋەھىي بىر تىلاۋەت كىتابى ئەمەس، بەلكى بىر ھايات كىتابى. بۇ سەۋەبتىن ھاياتقا نازىل بولغان، ئۇنى ئۆزگەرتىش ئۈچۈن يەنە ئۆز ئىپادىسى بىلەن ئېلىپ ئېيتقاندا، خىتاب قىلىنغۇچىلىرىنى قاراڭغۇلۇقتىن يورۇقلۇققا چىقىرىش ئۈچۈن نازىل بولغان. قۇرئاننىڭ نۇرى ئۇنى چۈشەنگەن بىر ئەقىل ۋە قەلبكە چۈشىدۇ. ئويلاپ بېقىڭ، مەن چۈشەنمەيمەن، لېكىن ياشايمەن دېيىش نېمە دېگەن ئەخمەقلىق؟ ساھابە كىراملار 10 ئايەتنى ئېلىپ، ياخشى چۈشىنىپ، ھاياتىغا تەتبىقلاپ، ئاندىن يەنە 10 ئايەت ئۆگىنەتتىكەن. بىز بىر-بىرىمىزگە ساھابىلەرنىڭ قۇرئانغا تۇتقان بۇ سەمىمىي مۇئامىلىسىنى بايان قىلىشنىڭ ئورنىغا، پالانچىنىڭ بىر كېچىدە قۇرئاننى قانچە قېتىم خەتمە قىلغانلىقىدەك ئاساسى يوق ھېكايىلەرنى ئاڭلىتىمىز. بۇ سەۋەبتىن قۇرئان تەسەۋۋۇرىمىزمۇ چۈشىنىش ۋە ھاياتىمىزغا تەتبىقلاش چۈشەنچىسى ئاساسىي ئورۇندا تۇرىدىغان تەسەۋۋۇر بولۇشتىن بەكرەك، ئاپتوماتىك قايتىلاش ئاساس قىلىنغان بىر تەسەۋۋۇر بولۇپ چىقماقتا. نەتىجە نېمە دەمسىز؟ نەتىجە ھەممىگە ئايان. قۇرئان دۇنيادا ئەڭ كۆپ ئوقۇلىدىغان، لېكىن ئەڭ ئاز چۈشىنىلگەن ۋە ئەڭ ئاز ھاياتقا تەتبىقلانغان كىتاب بولماقتا. رامىزان مۇقابىلىلىرىنى قۇرئاننى ھاياتقا ئېلىپ كىرىشنىڭ بىر پۇرسىتى دەپ بىلەيلى. مىڭلىغان، ئون مىڭلىغان ئۆيدىن يۈكسەلگەن قۇرئان تىلاۋىتى ئالدى بىلەن چۈشىنىش مەقسەت قىلىنغان، ئاندىن ھاياتىمىزغا ئېلىپ كىرىش نىشان قىلىنغان قىرائەتكە ئايلانسۇن. مىڭلىغان، ئون مىڭلىغان ئۆيدىن پەقەت قۇرئان سادالىرىلا ئەمەس، ئۇنىڭ بىلەن بىرلىكتە قۇرئانىي بىر ھايات يۈكسەلسۇن. مانا بۇ ۋاقىتتا رامىزان ھەقىقىي مەنىسى بىلەن كېلىدۇ. كېلىدۇ ۋە ھېچ كەتمەيدۇ. كېلىدۇ ۋە قۇرئاننىڭ ھايات بەخش ئەتكۈچى ھاۋاسىنى ئېلىپ كېلىدۇ. ئېلىپ كېلىدۇ. بەدىنىنى خۇددى ئۆلۈك قەلبىنى ئېلىپ يۈرگەن بىر تاۋۇتقا ئوخشاش كەزدۈرۈپ يۈرگەن تىرىك جىنازىلەرگە يېڭىدىن ھايات بېغىشلايدۇ.